سلام كبرات فتوات انتهات التنين ما أديت بجلال خمير لهم باي وجن جزابيري مسجين صبق على خطة أفينا بونت ماله نويح خويننا بيانس دارجة ورحنا كنجبرينا إننا صمس كميل له صبوك تخونو تسفاي جبر صبوم نخد اللي لكن كون تسفاي جبر كم دك مدامين مثل مدام سرح خميت خد اللي خن أجخن مالتي عوي مسواتين أنا أجخن أنا خات أفي أبو مخنياتي مالتي بناي مدام سرح مالتي كسكعت رمضان ورحزي كسكع لبل فيديو مليك غلق غيخيل أفتل طعم النخا أدخل مبلي تسمع النخا كم زي كلاك لكم يا مالتي كلمة كن حدشتني بس أخون كعب سلام بس أخون ويلكم إندابلنا مالتي صوم ربع خاب بسلام جميل بسلام يفسمنا صومنا بركة يقبل لنا كزابير عملنا يا ونها قرنا خا حنفش فيش زرح قلو نحنا خا سلام نرخول تعينا نرخولو يقبل لنا كزابير عملنا مالتي نحن تحفتنا إياك إيه ألخن من لسه لقينا مالتي حادث منفسه هيوت كحبز خل انتي تديري كأخ تعبيت حادث كاب تعبيت كرح قص تأي تعبيت أسبوع لنتأي البلد إياك اللي مستنا يحزن لنا يصوم زت حاحز خوي نسل تسمعني إن زي أنا كلتنا قد قمنا يلا تسفى يجبر مالتي بنجرو أو زي حزن لنا يصوم بزعوا صوم 4 لكم تأتيكم سرج تغيركم بزح نجار كتمار اللي من تاي 5 كوينو بيتنا مدحين كريستوس 4 معاد نصوم نحنا قال من تاي 5 نصوم أب صوم 4 زلوا سنة بتخنت أي تاي بهلا بزح ترجم علون ترجمان كنت أيو لا لا زرزرنا لا تمهرنا يكن كلنا بطعم سنينا طعم من مقرون إنا نحلفه مالتينا فيديو المسرح تمشيني بزعازن 5 زلوا كون بزعازن زورده قدست كزدمو سالساي مكراب لما انت قدامي زلو مالتي سالساي مكراب دمو سالساي سنبت مالتي مكراب انكو عصحكم يولي بزقاط مكراب مالت بيت ጸሎት مالتي እና تعبيت ምናምን እና መንፈሳዊ ህይወትካ በኸመይ ክትዓብል ትኽእል ልብል ደሞ ምስና ይሕዘልስ በአብዝሓ ዝኸይድ ማለትዩ በተለይ ጾም ዘለሲ ሰናይ ነገር ስለለኾነ ማለትዩ ከምቲ ዝበልኩኹም ጾም ናይ ስጋን ናይ ነፍስን ፈውስ ስለለኾነት እንደውም ቅዱስ ዮሐንስ አፈወርቅሲ በጣም ዝገርም አቦይ ማለትዩና መብዛሕትኦም ሕማማት ዝመፁስ ካብ ምብላዕ ይብል ማለትዩ تاريخهم وحنا شكوريا لمس ببلعي بزحي يوم دم قفيت لمس بمزحي مبلعيو إن ساينس قاتك أريس يدقوا فويل تلي مبلع مالتي مانياتو بزح كنبلع كلنا عنده إجزابير أملاخس من هال مالت إنجا إجزابير أملاخ حسب كتب لك اللخص مانياتو زعلم زل كل نجار إجزابير أملاخ بقى من هال حسابي مخانو من هال أنا بقى الجنة قلنا مخانو بزح خاطر مالتي أنا لمن نجار إحنا جينا بقى مانياتو صوم ليس مع معنا تلخو النير إجزابير أملاخ أي مهذا الناي مالتي إدنا مجمريا تحيزا كواسي أبونا أدم زودقة بري مصامي حق إذا كهذي أكيد البلتوال اللي قصري الشعر يودي مالتي أنا خا بقى ملأك لم ملأكوي حيلي للو بقى نحنا كنت صوم كلناسي ناي ملأكو حيلي نحكون عتاق مالتي عنتو يلتفترنا لسي بقى اللي مبلعي مالتي أولي اللي وعنا اللي قصر خا تقا إجزابير وانا يحدر أمر خوت إجزابير نفتصم مالتي نا مزحتي حماما زوصو ببلعي يبل قدس يوحنس አፈወርቅ እና نحنا بزتخالنا تصوم زلنا يحزي بيانس كازن سعرنا من سعرنا ما ينسعنينا زي فيديو زي من الباش توصحكم يلقينا لويم خمسة عينت واي سعير دني خوي يلوم كاو لو قارص وبو احواتنا تهلينا خم ويم تفلطو زي فيديو زي شروا لهم يخم مالتي لبنتاي نحنا كنا ولد أس زوج أم صوصي قبل قارص نالو ساعات ويم قبل سعرنا نالو ويم قبل تجاجنا لساعات كنا قارص أيبلنا ونيات يدك الحرارتي سؤال خا يتحد جاي ولو حدا قدس أبو مالت تايدات سحرة ونياتو سل الحرارة كبك أو تلات كاس عليه تري أم خاخومي مالتي أزحال ترد أخوان أنسي برقت صوم زم مبلع مالتي كالسجا كالتم أو صوم ساعات كنول عم زي جبنا خالتو السنة ساعات تخل كلنا نسأل نحسي بك أباءتهم أنتن ولي مثلا نير مالتي بك أساتهم سلالي جبر ناس نصدق مثلا نير مالتي إنه
حد لا أبوتاتنا ملا برهر هالكا كله ولا مهارك خد كله وإجابير كأب حد النجارات بصحفات ديو أنتنا لك خد كله بك من يهل بك عمي والناس في حلقنا مهنياتس نحنا لخونا كم مجبت خلقيلنا مالت إتا مجبسة إن العل نبرنا السات خلقيلنا مالت هواساتنا يوم تسطل بلو مالتي هواساتنا تسطل مالت دمو بك إجابير عملك يستوس مالتي إحنا زي صد كل هواساتنا صد كل كله معمل زنبارة صد كله بك تذكرة إجابير يا خات تقبل مالتي بك إجابير عملك كاس تذكر مالتي إنه صوم مس مجبي صوم مس كالي خال أي تتحزوا مالتي وانا لا ونخ نجبر اللي جبرنا انت هيديو ليه مبلعي حق إيه بس خا وانا خد حزلوجين تخرجكم من تاي تجور مسيلكم بزي مبلعي ستايفر فيا بزي مبلعي انتي فرا أفرينا خنر إنينا مالتي مغنياتو تأيو زي مبلعنا نحنا زو كل نفسه ليه مبلعنا مالتي كله وده ليه مبلعنا نخل خلنا كذا كان قاحو قالتو السنة ساعات نسأل حنا وده زي ليه مبلعنا سي انتي فرقنا نفر لنا مغنياتو نحر ليه مبلعنا خوينا رأسنا نجزينا مالتي أكلتنا خاصة إبل مالتي حدث دخمي لو حدث تيبلعي لحي لوسي خمي جيريو عقموسيو عوي الخزارة بالخل أي خليكم موت كو أخذ البحر جزية مالتي أنا موتي خاطر من تاي حدا موات مخانكا حيلي خمزي بالكا تجنزب مالتي كانت تعيش كأثر حق حدا كاو طمياتك من يهال بكا إذا شدش تسعة أني هنا زي كم يجير معرخندي كم زت أمينا أمخا 10 ساعات خلت معلت 3 معلتي زقورو طميات كأ تذكر مالتي تذكر إذا كأتاهت أواركا كتزرقح يجبرك رهين كله كدق سبات يجبرك مالتي صوم مالتي كأو دمو تجهت يلو كان إجابير عملك كان يمذكر تقولها مالتي تجهت كأتدق سنفنا ترحق مالتي وخالي بهلا كأو دمو يو زي منفساو نجارات فرع منفساو فرع البهالو نساتهم نايم فرع لمثالي كزت أمت اللخاسي صد سلالتبل لخون تعجز تستمهاري خمالي تعجز مغنيات عقمي حاطرك أي نخيت الزارع عقمي حاطرك أي مال بزيد ما تعجز تستمهار بوزح نجاري خاوص تمهار إننا عند حزياتهم لين نجبر كوين ناسي كاوص مصامنا بيشا بوزح نجار نزارع ونبرنا الشعو دخمي لنا عين الزاربي مالتي ندحر زيوم فرا لي نفر ندحر كوين ناسي ونت لمن ناجر مصامنا خنطراطر طميت كيكون طميت بچا هيكون مالتي እንደውም ከም ይውሉ ነይሮም ሓደ ቅዱስ አቦ ላማሃሩ ማለት እዩ ይቅርታ ቅዱስ ይለዩም አውዝ ምድር ዝሰብል ሃሌስ ቅዱስ ክትብል አይትኸልን ይኻ ማለት እዩ እና ሓደ መምህር ይምሁር ነይሮም ብቻ ጾም ምጻምና ካብ ምግቢ ምኽልካልናሲ ጥምየት ዳኢም በይ ጾም ይኾነ ምንታይ ዓይንና ይጾመይ ህዋሳትና ይጾመይ ኩሉ ነገር አይጾመይ ማለት እዩ ምክንያቱ ክንጾም ከለናሲ አዋድካም ካብ ስርቆት ጋርካም ካብ ክፉእ ሙግያይ ወይም ካብ ደም ምፍሳስ ወይም ካብ ላብለይ ተቀደሰ ቦታ ካብ ምኻድ ማለት እዩ كاب لمثال كلاو قداسي كام مخاد لاو ويلاند حل خدا خوينن غارنا مالتي كاب ناي مزمور مدماص خالي لدامص حميت لدامص انت خوين اذننا كاب ناي عندبتنا لوص مالتي كند مرقه حميت خالي لوص اندحر كوينو عيننا خاب كندي صبق نجر لرئي ناي زموت منفس زلو نجر اندحر نرق خوينا ازيهم يوم امبايتا يفريك نبدلنا احنا مالتي ازي نجرات اندحر زي انا ليله خوينو تايفريبا إذا تصوم زي أي تصوم له أوكي بتلي حد جلس بقى كسكاو 9 ساعات بتشا خسكع تأكل ندحر أنت الكوينا فرخنا فرنينا مالتي الخونة نجر فرسكنا فرنينا أنا لما نجر إجابير عملك شوري مالتي مسخة فراد ديجين قبل من مدوش يمكن هلنا خلينا جن عاوزال من مد زي أجن النجر رخاء الخونة نجر نحنا قاسكنا فريل جبنا نجر لمثالي تعبيت انت ايلا ود حفتنا منفساوي عبيت كما الى مصي ودي لاني حفتنا خوزيوم يوم لمص مالتي صوم حدث كصوم كله منفساوي عبيته لا وسخ اي الخد لمنتاي مغبارات لا وسخ اي الخد نحنا كم صومنا ليكونس كم محرتي انغدي نحنا كنمكر كلنا كنمكر مكرنا كوس اغزابير املاح يحقس اي مالتي
ብቻ ንመኮር ንሕና المنفساዊ ነገር ሰናይ ነገር ለኾነ ንሲ ንመኮር ብቻ ማለት እዩ ኣብዛ ጾም እዚኣ ህዚ ልጾሎት ኣብዛ ጾም እዚኣ ህዚያ እዋድና ለምዝርጋሕ ለምሳሌ እግዚአብሔር አምላክ በሰለስተ ወንጌል ማቴዎስ ተንብዋ ይኹም ምዕራፍ 4 ማለት ከይድኩም ተንቢኩምዎ ንጎይታና መድኃኒት ክርስቶስ ዝፍትነ ዝነበረ መንፈሰ ትዕቢት መንፈሰ ስስዕቲ መንፈሰ ፍቅረ ንዋይ ይርሒቁልል ለምሳሌ ስስዕቲ ክንብል ከለና ወዲ አምላክ እንተኮይንካስ ነዚ እምነ ዚስ እንጌራ ይኹኑ ከም ዝበሎ እዚ ከዓ ንሕናስ ብቻ ብላዕ ልብለው ግዜ ጾም ክመፀና ይኽእል ማለት እዚ መንፈሰ ስስዕቲ ተባሂሉኒዮ ሕናኻ ቆይ ኢልና አጽንሕና ብሎ እዚ ጽናሕ ክንብሎ ከለና ለውሽጥና ማለት ታ ኢልላማመድ ትዕግስቲ ኢልላማመድ ማለት እዩ ርእስኻ ምግዛእ ኢልላማመድ ማለት እዩ እንደውም ሓንቲ ለምበኩዋ ነይራሲ እንታይ ልብል ኣብ ግዜ ጾምሲ ብቻ ጾም ስለልጾምካ ብቻ ይኹንካይ ክትበልዕ ለለካ ወይም ሰዓት ስለላእኸለ ብቻ ይኹንካይ ክትበልዕ ለለካ ታይዳ እቲ ጥምየት ሱክሽካ ህድእ ልበልካ ጽናሕዳ እዚኣ ስራሕ ጽናሕዳ እዛ መጽሓፍ እዚኣ አንብባ ለሌላ ምግቢ ክትብል ከለኻ ኣይ ጽናሕዳ ጸሎት ግበር ላልካ ውሽጥኻሲ እንትን ክትብሎ ማለት እዩ ትምግቢ ዝስዕረካ ከምዘ ይብሉ ማለት እዩ ከምኡ ክትገብር ተለኻ ታይ ኣካልካ እዚ ውሽጥኻ ውሽጣዊ ልቦናኻ ኢኻ ትገዝአለለኻ ማለት እዩ ካብኡ ደሞ መንፈሰ ትዕቢት ለለ ደሞ ንሕና ከዓ ትዕቢት ኣብ ንፍተነሉ ሰዓት ንእግዚአብሔር አምላክና ብምልማን ክንስዕረ ከም ዘለና ብትሕትና ክንስዕረ ከም ዘለና ማለት እዩ ካብኡን ፍቅረ ንዋይ ከዓ ፍቅረ ንዋይ ማለት እዚ በቃ ፍቅረ ንዋይ ጠፊእኩም ዶ ፍቅረ ንዋይ يعني الحادث የመናኽ ስፍስፍ መባል ማለት እዩ ንሕኻ በቃ ሓላፊ ምዃኑ ንዑስ ምንዓቕ ማለት እዩ ዝኾነ ይኹን ነገርሲ ካብ ወርቂ ብዙ ዓለም ዚሲ ካብ አልማዝን ካብ ወርቅን ዝኸብር ነገር የለ ሐቀይዶ መቃብርሲ አልማዝና ወርቅስ ለመቃብር ምሳና አያቲ ማለት እዩ ለዚ ካዩ ፍቅረ ንዋይ ክሕድረሉ ከሎ ፍቅረ ንዋይ ክፍትነ ከሎ ቢያኽለን ምባል ዝስዕሮ ማለት እዩ ንሕና ቢያኽለን ምባል ለምሳሌ ወርቂ ብሩሪስ ላናስ ሒዝና አይና አትኒና ንዑስ ምንዓቕ ማለት እዩ እንደው ሓደ ቅዱስ አነቦታሲ እዚ ወርቅ ንሱ ዝኻሊሲ በቃ ልክዕ ከም እምኒ ኮይኑ ከስካዕ ዝረአዮም እዮም ዝበቕዑ ማለት እዩ እና ንሕና ከዓ ብመንፈሳዊ ቅኝት ብመንፈሳዊ ነገራት እንዳተለማመድና ክንኸይድ ከለና እዚ ነገራት እዚ ንዓና ኢምንት ላኾነ ይልኸድ ማለት እዩ ኢምንት ዋጋ ልብሉ ላኾነ ይልኸድና እዚኦም እዮም እግዚአብሔር አምላክ ትዕቢት ብኸመይና ንርሕቆ ከም ትበልክ ክብርቲ ሓፍተይ እዚ ቪድዮ እዚ ሰምዒ ክትኮን ርግጠኛ እየ ከምቶም ዝሓለፈ ለኸዝላልኩ ወነበርኩ ከምለለ ኮይኑ ትዕቢት በቃ ብትሕትና ኢኻ ክስዕረ ትኽእል ትዕቢት ማለት እንታይ ማለት እዩ ዲያለበት ሓፍትና ትዕቢት ነገር ብብዙሕ ነገር ክግለጽ ይኽእል እዩ ግን ለምሳሌ ንስኻስ ካብ ካልእ ከም ዘይትበልጽ ማለት ንርእስኻ ከምኡ ክፍትነካ ከሎ ትሕት መባል ማለት እዩ ለምሳሌ ንሕናስ ንምክሕ ብኻልእ ተባሃላስ ትምክሕቲ ማለት እዩ ትምክሕቲ ንሕና ካብዛ ምድር እዚኣ ንምክሕላ የለ ሃፍቲ ድና ናይ እግዚአብሔር አምላክ እዩ ሃፍቲ ብርእስና ድና ክንምካሕ ትርእስና ከዓ ናይ እግዚአብሔር ኢና ማለት ንሕና ተሰይርና ንሞትናጋ ዓይንና ንምክሕሉ ክጠፍእ ይኽእል ርእስና ንምክሕሉ ክበላሽ ይኽእል ብዙሕ ነገራትና ንምክሕሉ ማንም ነገር ንምክሕሉ ነገር የለ በቃ ንምካሕ ብእግዚአብሔር አምላክ ክንምካሕም ዘለና እዚኣ ትሕትና ማለት ትዕቢት ማለት በቃ ለርእስኻ ከፍ ማለት ልዕል ምባል ካብ ካልእ ኣብሊፅካ ምርኣይ ሰብ ብምዃኑ ክተኽብረ ከለኻ ትዕቢት ካባኻ ይርሕቕ ማለት እዩ ንስኻስ ካብ ካልእ ሰብ ተፈለኻ ኣይኮንካን ኢኻ ካብ ካልእ ሰብ ከዓ የመናል ታሕትካ ይኾንካይ ማለት ንስኻም ክብሪ ሰብ ለለካ ንስኻም ክቡር ኢኻ ማለት እዩ ብክብር ዶ ዝገዘአና እዩ ማለት እዩ ንርእስኻሲ በቃ ንስኻስ ወዲ ንጉሰ ነገስት ምዃንካ ምሕሳብ እዚ ማለት ከዓ ተዓቢኻ ማለት ዘይኮነስ ክብርኻሲ ኣብ ለይኮነ ቦታ ንኸይትርከብ ማለት ኣብ ናይ ሓጢያት ቦታ ንኸይትርከብ ይድግፈካ እዩ ማለት ንስኻ ንጉስ ወዲ ንጉሰ ነገስት እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ምዃንካ እንድሕር ኣሚንካ ኮይንካ ወይም እንድሕር ውሽጥኻ ተእምኖ ኮይንካ ካብ ካልእ ሰብ በሊፅካ ማለት ለይኮነሲ ንስኻስ ኣብ ለየድልየካ ቦታ ንኸይትርከብ ይሕግዘካ እዩ ማለት እዩ ምክንያቱስ ኣነ ወዲ ንጉሰ ነገስት እንድሕር ኮይነ ንምንታይ ኣብ ለይ ሓጢያት ቦታ ይርከብ ማለት እዩ ብኸምኡ ልብል ክትሕግዘካ ይገብረካ እዩ እና ብኻልእ ባህላት ትዕቢት ካብ ትምክሕቲ ምርሓቕ ማለት እዩ በቃ ልቦናኻ ስትሕት ምዃን ኩሉ ናይ እግዚአብሔር አምላክ ምዃኑ ትፍልጠት ዲ ተበልና ናይ እግዚአብሔር አምላክ እዩ ትገንዘብ ተበልና ናይ እግዚአብሔር አምላክ እዩ ትመልክዕ ተበልና ናይ እግዚአብሔር አምላክ ንርእስኻ ብኸምኡ ምእማን ማለት እዩ ንርእስኻ
بخم أخنا أمنا لنا مالتي إجابير أملاحنا خا سنة فقاري كأو منفساوي مسبل تحوس كل شيء بخمة منفساوي حدا عينة منفساوي وتكلوا إن الخالين ديالك حنت خليتها طياقي برقد حدا عينة منفساوي وتكلوا كانت خوين لمساليسي بقى نور خاص قخونني لخون نجار بقى قوام لخون نور قخونني ليلة وط مالك لمساليسي نقوي مشيتي أنا تي صلخي كدك سيبلين دحريلنا نرأسنا نجيرنا يخوينا سوي هالعي هالمالتي مشيت نحنا سرحنا مسودانا كني تصلي لقبنا بقى نقالو سمالتي مسلك ساعات لك كنكون كلنا بساعتهم كا بلك تلمدنا يسل الجودلنا كنقالو سئي لقبرنا مالتي ስለዚህ ልምድ ምግባር ማለት ልምድ ማለት ቃት መንፈሳዊ ህይወት በልምድ ንخيد ማለት አይቆነን ግን ምድግጋም ማለት ይልሆነ ነገር ብልደጋገምና ለቁጽሪ ህይወትና ይልሆን ማለት ለው ህይወትና ይልልወጥ ማለት በቃ ናታትና ኑሮስ ኮይኑ ተዋሂድና ይነብር ማለት በቃ ጸሎት እንድሕር ንጎይ ምሸት ንገብር ኮይናስ በቃ ልምድና ለኮይኒ ማለት ምስ ህይወትና ተዋሂዱ ይኸድ ማለት እና بخم معباي قس بقس ለምሳሌ ጾም እንድሕር ኮይንሲ በቃ ለሕና እንደራደረሉ ነገር ምዃን ከአ መቅማጥ ማለት ይሕላስ ማድስ ምን ተአክት ለይ ተደራደርሉ ዚዮም አይተደራደርሉ ዚዮም ከአ ከዕውዮም ለለኒ ላወደቅ ከላ ተሳኻ ማለት አውሎ ወደቅና ለሰዓት ከአ ክንባሳጨ ይብለ ምክንያቱ ንሱ ምክንያት መንፈሳዊ ዕቤትና ክኾን ስለለኸል ማለት ምክንያቱ ሲ እቲ መንፈሳዊ ሓደ ዓይነት መንፈሳዊ ለይ ምህላው ኳኳስ ብምንታይ ክፈልጥ ከን ክብርት ሓፍተይ ምስተር ስለ ልትሓወስኪ ክፈልጥ ከን በይ ምስተር ስለ ለይትሕወስ ተልትኾን ነርኪ ኣይምፈለጥክን የኒ ብኸመይ ከም ትነብሪ ከም ዘለክ ማለት እና ብኸመይ ክንነብር ከም ዘለና ምስ ደቂ ሰባት ወይ ከዓ መንፈሳዊ ህይወትና ብኸመይ ክንከዶ በቃ ሓደ ዓይነት ለይለዋወጥ ህይወት ክህልወና እንድሕር ኮይንሲ ፈተና ክንጸልይ የብልናይ ማለት ፈተና ክንጸልይ የብልናይ ኣብቲ ፈተና ከዓ ለይምጽናሕ ተስፋ ለይምቑራጽ ከዓ ሓደ ነገር እዩ ማለት እዩ ደቂ መንፈሳዊ ህይወት ሲ ውዳቕ ምትሳእ እንድሕር ምዃን ኣእሚንና ይኮንና ንርእስና ካልእ ነገር ቀስና በልና ኢና ንኸድ ማለት እዩ እዚ መጀመርያ ግን ርእስና ክነእሙን ኣለና ንሕና ግን ምስ ኣሕዋትና ክንነብር ከለና ንሕና ጸለውት ብል ተኻልና ጸለውት ክንከውን ተለይኸኣልና ግን ንሕና እታ ና ልምዲ ሒዝናያ ዝነበርና መጽሓፍ ምንባብ ክኾን ይኽእል ጸሎት ክኾን ይኽእል ትምህርቲ ምድማጽ ክኾን ይኽእል እዚ ግን ልምዲ ጌርና ልወሰድናየ ነገር ክነፍርሶ የብልናይ ካብኡ ከዓ ምስተን ኣሕዋትና ከዓ ከራኽበና ብዝኽእል ጥራሕቲ ንራኸብ እዚ ማለት እንታይ እዩ በቃ ከራኽበና ልኽእል ሞመንት ኣሎ ወደ ብሓደ ኢና ንሰርሕ እያ ኢላ ተቆልዓና ብሓደ እንድሕር ዝሰርሓ ኮይና ኣብ ስራሕ ለራኽበክን ሞመንት ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብ ሓደ እንድሕር ለራኽበክን ቦታ ኣሊ ኮይኑ ኣብቱ ልትራኸበሉ ቦታ ምርኻብ ብፍቕሪ ምንባርካ ጽቡቕ እዩ ቢያንስ ንሰባት ኳንትን ክትብል ተዘይከኣልካ ብፍቕሪ ምንባር ምስኣቶም ግን ግዴታና እዩ ማለት እዩ ምስተኻልና መጠን ግን ካብኡ ደሞ ናይ ጸሎት በቃ በተለይ ትንደኽመሉ ዘለና ምክንያት ለምሳሌ ጸሎት ንወሎ ማእምነት ጸሎት ሲ ብልምድ እንወስደን ሰዓታት ክህልዋና ኣለዋ በተለይ ምስ ሰብ እንትን ንብል ንሰርሕ ማለት እዩ ጸሎት ሰዓት በተለይ ለምሳሌ ሰዓት 9 እና ሰዓት 10 ሰዓት 9 እና ወይም ሰዓት 12 زين ብቻ ኣብዘን ሰዓት زين ጸሎት ክሓልፈኒ የብሊ ልብል እንድሕር ግዛዕ ቀሚጥና ኮይና ፕሮግራም ቀሚጥና ኮይና እዛ ሰዓት ክትበጽሕ ተላ ብዝተኻኣለና መጠን ብምጽላይና ንምኩር ማለት ፕሮግራም ልብል እንድሕር ኮይኑ እንደዛ ፈቀደ እንድሕር ንኸድ ኮይና ግን ፕሮግራምና ንምዕት ትዕረራይም ይብለና እዩ ማለት እዩ ከም ተለወልኩምም በቃ ንጎይ ምሸት ኣነስ ክጽልኒ እንይልና ፕሮግራም እንድሕር ሓንጺጽና ኮይና ታዩ ንኽንተግብሮ እዩ ልብለና ማለት ደፋፈአና ማለት እዩ ምክንያቱ ታይ ዓይነት ፕሮግራም ከም ዘለና ጽሒፍና ስለለለና ንሱ እዩ ዝቕስቅሰና ንሱ እዩ ዘለዓዕለና ማለት እዩ ብዝተኻኣለና መጠን ፕሮግራምና መጽሓፍ ንግወሮስ ኢና ብቻ ንጽሓፎ ማለት እዩ ካብኡ ዕለታዊ ይኹን ወይም ሳልሳይ መዓልቲ ፕሮግራምና ደጋጊምና ንርእዮ ማለት እዩ ታይ ንኢለይ ተገበረ ከዓ እንድሕር ለይ ተገበረ እኳ ኮይኑሲ ግድ የብልኩም እዩ ድሕሪ ዝተወሰነ ኣዋርሓት ክትገብርዎ ኢኹም ማለት እዩ ብቻ ጽሓፍዎ ትልምኩም መጽሓፍዎ ብቻ ይተግበር ኣይተግበር ማለት እዩ ብድሕሪኡ ስለተግበርኩምዎ ቆንጆ ስለይተግበርኩምዎ ከዓ ንኽትተግብርዎ የብለኩም እዩ ማለት እዩ ጉስጉሰኩም እዩ ማለት እዩ ስለዚ ብኸምዚ ተንኸዶ
እግዚአብሔር አምላኽና ከዓ እዚ ጾም እዚ ናይ በረከት ክገብረልና ናይ ፍቕሪ ክገብረልና ናይ ሰላም ክገብረልና ሰናይ ፍቓድ ይሁነልና ያው ተኽኢለ ተጥዒምኒ ከምዚ ቪድዮታት ንሕና ንጠቅም ከም ፀልኩም እየ ማለት እዩ። ሰረፈ ግን ሰላም እግዚአብሔር አምላኽ ምስ ኩላትና ይኹን ሰሰና ይሕወት